وأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن آہدے، او میرے سچے نبی آمنہ دے لال، محبوب رب ذوالجلال، اپݨی امت کوں اعلان فرماؤ۔ جی اللہ، کیا اعلان سݨاواں؟ اللہ فرمیندن، اپݨی امت دیاں عورتاں کوں حکم ݙیو، مومن عورتاں کوں، مسلمان عورتاں کوں حکم ݙیو چا۔ میں اللہ دی توحید کوں منݨ والے عورتیں کوں حکم ݙیو چا۔ میرے محبوب دی ختم نبوت دے منݨ والے کوں حکم ݙیو چا۔ میرے محبوب دیاں بیٹیاں دی حیا رکھݨ والیاں عورتاں کوں میں رب دا حکم ݙیو۔ اللہ تیرا کیا حکم ہے؟ میرا سوہݨا اللہ، میرا رحیم اللہ، میرا کریم اللہ، مسلمان عورتاں دے متعلق تیرا کیا حکم ہے؟ اللہ فرمیندن، انہاں کوں حکم ݙیو، جہیں پھیرے گھر کولوں ٻاہر نکلے نا، اپݨی چادر بݨا کے نکلے نا، برقع بݨا کے نکلے نا، اپݨے اتے وݙی چادر پا کے نکلے نا، تاکہ کوئی غیر محرم مرد انہاں دی طرف نظر چا کے نہ ݙیکھ سڳے۔ میں محبوب دے دروازے اقدس تے ڳیاں، حدیث دی کتاب کھولی می، میرے محبوب امام الانبیاء نے اعلان فرمائے، او دنیا کائنات دے لوگو، جیڑھا بندہ اپݨی گھر والی کوں پردے دا حکم نہیں ݙیندا، پردہ نہیں کرویندا، بھاویں او عالم صاحب ہے، بھاویں او مفتی صاحب ہے، بھاویں او نوکریاں والا ہے، بھاویں او وزیر اعظم صاحب ہے، بھاویں او جناب ماسٹر صاحب ہے، بھاویں ملک تے سردار صاحب ہے، جہیں دی عورت پردہ نہیں کریندی، گھر کولوں نکلݨ ویلے پردہ کوئی نہیں۔ اللہ فرمیندن، اے جیڑھی عورت بے پردہ کریندی پئی ہے، محبوب اپݨی امت کوں ݙساؤ چا، ایہا بے پردہ عورت بھاویں جو عالمہ ہووے، بھاویں جو حافظہ ہووے، بھاویں جو نمازیہ ہووے، بھاویں جو حجین ہووے، جناب، بھاویں جو قرآن دیاں تلاوتاں کرݨ والی ہووے، جیڑھی عورت پردہ نہیں کریندی، اللہ فرمیندن، میری ساری مخلوق، ہوا دی مخلوق، زمین اچ رہݨ والی مخلوق، پاݨی دے اندر رہݨ والی مخلوق، میری ساری مخلوق بے پردہ عورت دے اتے لعنتاں بھیجیندے نا۔ ہاں، ہاں، لعنتاں بھیجیندے نا۔ پر توں ݙسا، بے پردہ مئی تے جہیں پھر لعنتاں وسدیاں نا، اوندی اولاد کیویں قاری قرآن بݨ سڳدی ہے؟ اوندی اولاد کیویں قرآن دے حافظ بݨ سڳدے نا؟ اوندی اولاد دے وچوں دین دا کم کرݨ والے کیویں بݨ سڳدے نا؟ اوئے میاں، جیڑھی اولاد بے پردگی دی وجہ کولوں خدا تے اوندے رسول دیاں لعنتاں چئی ودی ہووے، بازاراں دے اندر فیشناں کریندی ودی ہووے، وے میاں، توں میکوں ݙسا، ایجھی لعنتݨ عورت دے اتے، بے پردہ عورت دے اتے، ہاں، خدا دا اتنا رحم تاں نہیں آ سڳدا جو ہوندی اولاد دے اندر دین دے داعی پیدا ہوون، قرآن دے قاری پیدا ہوون، دین دیاں نوکریاں کرݨ والے پیدا ہوون۔ ہاں، ہاں، جیڑھی عورت پنج ٹائم دیاں نمازاں پڑھدی ہے، اپݨی شرمگاہ دی حفاظت کریندی ہے، جناب من اپݨے زیورات دے وچوں اپݨی زکوٰۃ وی ادا کریندی ہے، جیڑھی عورت اپݨے گھر والے کوں خدمت کر کر کے راضی کریندی ہے، جیڑھی عورت اپݨے گھر والے دے حقوق ادا کریندی ہے۔ اللہ دے نبی نے فرمایا، جیڑھی عورت اپݨے گھر والے کوں راضی کر لاوے، میں محمد ضامن پیا بݨداں، میں محمد ضامن پیا بݨداں جو ایہا عورت جنت دے اٹھ دروازے وچوں جہیں وچوں ونڄے، ونڄݨ ݙیسن۔ کوئی رکاوٹ نہ بݨسی، کوئی روک ٹوک نہ ہوسی۔ لیکن مسئلہ یاد رکھ تے ونڄو، اڄ لوگ آہدن اساں تاں اݨ پڑھ ہیں، ساکوں تاں مسئلے دا پتہ کوئی نہیں۔ اے جناب، عورت جاہل ہے، کوئی پڑھی لکھی تاں نہیں۔ وے میاں، اوندی عورت بھاویں جو جاہل ہے، لیکن اللہ دا قرآن صرف پڑھیے لکھے لوگیں واسطے نہیں، بلکہ اللہ دا قرآن تاں مطلقاً اعلان کریندا کھڑے، یدنین علیہن من جلابیبہن۔ اللہ فرمیندن، جیڑھی عورت وی، مومنہ دی عورت گھر کولوں ٻاہر نکلے، پردہ بݨا کے نکلے، کیوں جو پردے دار عورت دے اتے خدا عرشاں تے خوش ہوندے تے مصطفیٰ فرشاں تے خوش ہوندا ہے۔ سبحان اللہ۔ پہلا مسئلہ، الحمدللہ مولانا محمد فرحان شاکر صاحب تشریف گھن آئن، میرے ساتھی وی ہن، ماشاءاللہ مایہ ناز عالم ہن، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ توجہ فرماؤ، عرض کریندا پیاں، پہلا مسئلہ عورتاں کوں پردہ کراوݨا ہے۔ کیا کراوݨا ہے؟ پردہ۔ ہاں، آواز گھٹ ویندی پئی ہے جو سپیکر دے ذریعے متاں وزیر اعظم صاحبہ سݨ گھنے۔ اچھا، ہݨ توں ڄݨوں اے جیڑھا حاجی ثناء اللہ بݨ ڳئی، مولوی جو آکھے پردہ کراوݨا ہے، تاں ایں سپیکر اچ آکھے جا ہاں پردہ کراوݨا ہے۔ کھڑ میں کریندی ہاں پردہ۔ جیڑھے ݙردو تاں چلو نہ ٻولو، جیڑھے ݙردے نہیں تاں ذرا اچی ٻولن۔ کیا کراوݨا ہے؟ ٻولو، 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 جنہاں دا پردہ دا علاج کیا کراوݨا ہے؟ عورتاں کوں پردہ کراوݨا ہے۔ خدا دی قسم ہے، اے توں آہدی یار، اے ڳنڈھا اگر عورت جو پردہ کرے، ڳنڈھا کون چیسی؟ اے جیڑھا ڳنڈھا بݨیا رکھے گھا دا، اے بختیاں والا ماشاءاللہ آپے مچھیں کوں وٹ ݙے تے اڳوں ٹرسی۔ او بی بی وت اے جیڑھا ڳنڈھا ہی سر تے چیسی تے ٹردی آندی ہوسی۔ میں معذرت نال اور پورے، کیوں جو میں حضرت حدیث دے اندر پڑھی ہے، علماء موجود ہن، میرے سر دا تاج موجود ہن، میں پورے دعوے نال آہداں، میرے سچے نبی نے فرمایا، جیڑھا عالم حق دا مسئلہ لکیندا ہووے، جہنم دی قینچی نال زباناں کٹیاں ویسن۔ بے شک۔ میں اپݨا حق ݙساوݨ اپݨا فریضہ سمجھدا، حق دا مسئلہ ݙسیساں کہ عورت بھاویں ڄٹ ہووے تے بھاویں عالمہ تے فاضلہ تے قاریہ تے ماریہ تے پتہ نہیں کیا کیا، او بھاویں ہووے تے بھاویں جیڑھی عورت ہووے، اول چیز عورت دی حیا، عورت دے اتے خدا دی رحمت تاں آسی جیڑھی عورت پردہ کریسی۔ کیا کریسی؟ پردہ۔ پردہ۔ تے ڳالھ اتھوں ٹری ہئی جو لوگ آہدن ساکوں توفیق نہیں۔ تے اے جناب بادشاہ گزر، یاد ہے؟ نہ، ہک بندے کوں یاد ہے، باقی میرے خیال کچی والے۔ میں تاں میٹرک والا سبق شروع کیتی ٻیٹھاں، ولا لڳدے شروع کولوں، نرسری کولوں شروع کروں، یا مفتی صاحب جیڑھے پڑھیندن اعدادیہ کولوں، اعدادیہ کولوں شروع کروں، یا او میٹرک والا سبق ڄلے پئے؟ جنہاں کوں سمجھ آندی پئی ہے تے یاد ہی ہے، ذرا سبحان اللہ سݨو، پتہ لڳے۔ میں کوئٹہ دے اندر ڳیا، بلوچستان، میں اتھاں لوگیں کوں آکھیا، آکھیو بھئی سبحان اللہ تے نہ ٻولن۔ میں آکھیا یار اتھوں دا مزاج کیویں، ٻولیندے ہی نہیں قرآن سݨݨ تے۔ ساݙے پنجاب وچ تاں ماشاءاللہ قرآن سݨ کے ہاں ٹھردے تے لوگ پڑھدن سبحان اللہ۔ اسی مومن دا ہاں قرآن نال ٹھردے، خدا دی قسم ہے۔ جیڑھا منافق ہوسی او کݙاہیں قرآن نال ٹھردا نہیں، سڑدے۔ آہدے میں نہیں سݨدا مولویاں دے قصے کہاݨی، میرے کول ٹائم نہیں۔ میں سئیں اے جیڑھا وݙا اقبال آباد the market the تاجر ہاں تے ہیں راجن پوری مولوی دی ڳالھ سݨاں، ٹائم نہیں۔ لیکن خدا دی قسم ہے، ولیاں دی زبانی میں تہاکوں ڳالھ ݙسیندا پیا ہاں، اللہ والے دی زبانی۔ میں آکھیا جناب، اچھا، او بلوچستان والی ڳالھ۔ میں آکھیا بھئی، او وت کیویں پتہ لڳسی جو تہاکوں ڳالھ ہی سمجھ آندی پئی ہے یا کوئی نہ؟ انہاں آکھیا بھئی، ہک طریقہ ہے، اساں سبحان اللہ تاں نہیں ٻولݨی، باقی جئیں ویلے ݙیکھنا اے اتھائیں ایویں سڄی پئی ہے جگہ، ولا سمجھی جو ساکوں ڳالھ پوری سمجھ آندی پئی۔ اگر اے جگہ خالی ہے تاں وت سمجھی جو اے ڳالھ ہی سمجھ نہیں آندی۔ اے تہاکوں پتہ ہے، تہاݙے پاسے بیماری گھٹ ہے، جاں اے اتھے جیڑھے سڄائی ودے ہوندن بندے۔ ہاں سئیں، اے اپݨے پاسے وت بیماری آئی پئی ہے، او گڑ گڑ والی۔ ماشاءاللہ، تازہ او یا روزہ کھلدے تے یا ماشاءاللہ ہاں نہ لڳ پوندے، او سیہڑ۔ چھوٹا جیہاں سیہڑ ہک ودے تے اتوں تیلی لیندن تے تلوں پیندن۔ او پتہ نہیں، ہک بہرحال ہر بندے دے، انہاں آکھے سئیں اساں جے ویلے رکھی ٻیٹھے ہووں نا، ولا اساکوں زمین اسمان ہی نظردے تے سارا کجھ سمجھ ہی امدے۔ جئیں ویلے اے پاسا خالی ہووے، او جیویں ہک مولوی صاحب پشاور وچ بیان کرے پئے تے حضرت حسین دا واقعہ بیان۔